Bismillahirrahmanirrahim. Babın. Hâzâ babın. Yuhfadul ismu. Mecrur be isim. İmma bi harfin müşterekin ya bi harfeka müşterek. Tamam. Neyiz? Ew bêje ew muhtasil. Ya xas. Ya xas be xasê bi zahirê be be xasê bi demirê be bêje. Ya müşterek yani hem cerra zahira iştike hem cerra damira iştike. Tamam. Ve ve ê müşterek min ila an ala fi lam li ba lil qesemi ve gayri. Ya bê xwazî be qesemê canı bi qesemê iştî yani billahi. Canı bi gayri qesemê iştî martu bi zeydî. Neyiz? Ama her diyada jî cerrê dike. Ne were? Neyiz? و حرفك مشترك يعني هم جرى ظاهرتك هم جرى ضميرتك أو مختص يا بحرف مختص بالظاهر خاص بظاهري يعني اسم مجرور بحرفك خاص بظاهري إنك Neyiz? حرفنا صادر جرى ظاهراتك جرى ضمير ناكن أو شنو وهو رباء ومذ ومنذ والكاف وحتى وواو القسم وتاؤه مثلا وواو قسم وهو ناي وهي ناي معنى أقسم به Neyiz? تاهو ناي تهي ناي أما والله تي تالله تي جرى اسم ظاهر تكن. Tamam. ربا جرى جرى جميلتك هندك تمام. Tamam. يعني غالب رب رجلي جرى ربه تيس تي او كن يعني يا بين ضرورة يجد بيج هندك. Tamam. ايه افقد يا نوري. Neyiz? لما انقضى الكلام على ذكر المرفوعات وقت خبردان قد ياسر بعض مرفوعاتها والمنصوبات المنصوبات جي شرعت جواب لما هي نوري Neyiz? مدس بكر تذكر المجرورات بعض مجروراتها وقسمت المجرورات جمع الفتاة يعني نصبه بكسره Neyiz? مفعول قسمتي وما جمع نصبه بكسره نقسم مجرورات إلى قسمين بعد قسمة مدس بيش هدو قسمة مجرور بالحرف ومجرور بالإضافة مجرور بحرفه هي ومجرور بإضافه هي. Neyiz? وبدأت بالمجرور بالحرف مدس مجرور بحرفك لأنه الأصل شنو أصل مجرور بحرفه شنو دابره Neyiz? تمام إضافة قاسي إيه حرفي تن لكن الحرف يقدر به المضاف حتى مثلا بإيه إضافة داجي قالك أبوتي مثلا لول أو تي تقدير كرن حرف تي تقدير كرن تمام. Tamam. مم. إيه شكر. الحروف الجارة. شكر الحروف الجارة تدبه والحروف حروف ال... جارة. آه، صفة وانا Neyiz? حرف جارة 20 حرفا خبر أوي Neyiz? 20 حرف حرفا تميسه نوع حرف جارة 20 أسقطت منها سبعة من حفظة نجو سقط كلفر Neyiz? شنو وهي خلا وعدا وحاشا ولعل ومتى وكي ولولا فانا نجو شلون فانا Neyiz? نجو وإنما أسقطت منها الثلاثة الأولى هل سي أقول خلا وعدا وحاشا من نجو لأني ذكرته في الاستثناء تعتمد استثناء إذا بحث وانكر Neyiz? فاستغنيت بالذكر عن إعادتها شو بقول بعض استثناء دم جانا فانا جارتين يا تقول جانا فيتين جانا حرف جارتين احتياج نما كويس تكرار بك. Neyiz? وإنما أسقطت الأربعة الباقية شما لعل ومتى كي لو منجو لشذوذها شين فانا هندك عم جروان Neyiz? شوش هندك يعني شذوذ تقدر بشازم يعني هندك وذلك لأن لعل لا يجر بها إلا قيل مثلا في قبيلة بيرجعت الجمع شاذة يعني معنى شاذ يعني هندك Neyiz? فهمت كي مثلا تقول لعل قيل قيل كسبي جريناك قبيلة وان قال شاعر ما شعري وان قوتيه لعل الله فضلكم علينا بشيء أن أبكم شريمون دبي خدا تفضيلا ما سرور كريه بتشتكي كدياوه شريمة شريم يعني خرابه بمعنى السمات فهمت كي؟ Neyiz? وايد فرادا يعني كي خبان كي يعني تعرف شو فلعل الله يقول فلعل جمعة جرى الله يكري Neyiz? فهمت كي؟ Neyiz? مم. قال الفاضل الحمصي وصفه كثيرا مرفوع تقديرا مرفوع تقديرا بالابتداء معنى مضيع حركة حرف الجر التشبيه بزائد. فضلكم خبره لعل الله فضلكم جملة خبرها يعني بشتي لعل تعقيب تشكيلنا تقدير مرفوعة وقائر ربه تقدير برز. مرفوع مبتدأ. فهمت كيف؟ برز. فالاسم الكريم إذا هاتور. ومتى لا يجر بها إلا هذين. فالاسم الكريم مبتدأ فضل خبره وتنا ويا فيها أكل مشكلة. فهمت كيف؟ يعني برز. ما قلت تقدير مرفوع مبتدأ فيها أكل مشكلة. ومتى لا يجر بها إلا هذين. مثلا متى فزيلي بتاني بيجاريتك. إذا قال الشاعر واشعري وانقوتي يصف السحاب بحث عوراتك تبي شربنا بماء البحر يعني من ماء البحر فخوارن شآفا بحري ثم ترفعت في رابون متى لجج خضر لهن نتيجه. تمام. يعني من لجج الخضر يعني شي بيلي كسك لهن نتيجه يعني هو دنجوان هي دنجوان درتي بيل درتي. برز. إيه شنكر. وكي لا يجر بها. وكي لا يجر بها إلا ما لا يجر بها إلا ما الاستفهام. مثلا كي ما يستفهم تاني بيتجارك أو بيجارتك وياتك. برز. وذلك في قول في سؤال عن علة. مثلا قولي عربة ضغطي سؤال علة علة تشكي سؤالتكن تبي كيمة عن علة شيء وقت علة شيء سؤالتكن هي كيمة برز. بمعنى لما. تمام. تمام. يعني مثلا فعلته لما يعني كيما فعلته كما تكر لما فعلته نظري. برز. ولولا لا يجر بها الا الطيب لا يجر بها الا الطيب. مثلا لولا ما يجرك بها انجا طميتني اوش في قولهم لولا لولاك لولاه وهو ناد امشيتك نظري. برز. قال الشعر باشعر قوتيه أومت بعينيها من الهودج لولاك في ذا العام لم أحججي. إشارة كر بشعر خوش هودجي هودج دانس دفا بلاك كتنيكي ودك شيت كر لولاك اگر نشته بونا دگو في ذا العامي في سالة دا لم أحجج أنا هذا حجي. فهم كر؟ برز. إيه كر. ما أنكر أم الطرق استعمال. وأنكر المبرد استعماله. مبرد استعماله قلت لولا جرى ناي وناي. برز. قلت لولا ناي يعني لولا أنت مسألتي أو خزاتم بعد مع بعد مبتدأ وشغي جرى ناكي. برز. يكون جرات واد بين لولاك لولاه لولاهما وري. وهذا البيت ولا حجة نسوي حتى يسوي قلت جاء في شعر وانا مجو وبزروي دليل نسوي عليه مبرد. والأكثر أما برطبي في العربية العربية لولا أنا لولا أنت يعني لولا أو لولا امتناعية نحرف جري أنا مبتدأ نوري بطي برز. داخل كافيش كند بين تقدير مرفوض سام مبتدأ. برز. يعني اي بي جاريت كينج بيت وكا اي او اي العلا تبي بشي تقدير مرفوض مبتدأ ومثلا خبر محذوف محذوف مسكوت مسكوت لولا هو أكثر أذى. قال الله تعالى لولا أنتم لكنا مجفا لولا أنتم مبتدأ وخبري محذوف لولا أنتم موجودون. He ya la sadattumuna li gora ku got serê kitabê da lekunna mumîn ev cümle cewaba lewla ye. Lama cewaba lewla ye kunna felek fealê naqisê na ismê wê mumîne xeberê wê cara nasba wê piyayê. Fealê naqisê rafa ismê tu nasba xeberê tu zanî. Û cümle cewaba lewla ye. Ev çû. Em ê herin. وتنقسم الحروف المذكورة إجا قسم بن أو حرفك ما جو إلى موضع على حرف واحد إكسر حرفك هاتنا هنا هو خمسة بيج الباء يشوان بيه نوري. إيه. واللام. يجي لامه. ها. والواو والتاء. والكاف والواو والتاء. كاف واو تاء فأنا حرفك نوري. وموضع على حرفين ست حرفان وأربعة الشهر من يجوان من مثلا وعن يجي عنه وفي ومثل. افسد حرفان ند حرفان. وموضع على ثلاثة أحرف أساسي حرفان وثلاثة وجسين إلى على منذ. وموضع على أربعة أحرف شهر حرفان وهو حتى خاصة صاد حتى شهر حرف حتى. ذكي وحي وألف. أفشو. وتنقسم أيضا ساقسم دبن إلى ما جر الظاهرة إجرى ظاهرة دون المضمر. جرى ضمير ناكن. هو سبعة هذا ما يقول خاص بظاهرين يعني. أو حفتن الواو والتاء ومذ ومنذ وحتى والكف. ما نجرى ظاهرة ثانية. ورب. وربه وربه. تمام. وما يجر الظاهر والمضمر إجرى الظاهر وضمير تفتكن وهو الباقي إماينه. ثم الذي لا يجر إلا الظاهرة إجرى ظاهرة ثانية جدكن ينقسم إلى ما لا يجر إلا الزمان. أو جاز ناف ظاهرة جي قسمك شو جرى زمان الثانية تكن. وهو مذ ومذو مثلا مذ يوم الجمعة. منذ يوم الجمعة. جرى اسمه ظاهرة زمان تكن. تقول ما رأيت منذ يومين. يوم جرى يومين. أو منذ يوم الجمعة. جرى يوم الجمعة. يعني شيء يو نكده بچه معرفة بها. إيه. وما لا يجر إلا نكرة. قسمك ساز جرى نكراتك. وربما سرب جرى نكرتك. تقول رب رجل صالح لقيته. يعني تمام. وجرى نكرتك. طبي دبين ما بعد تقديم مفهوم تدايا. شنو لقيته ده خبري. تمام. ولا ما لا يجوز إلا لفظ الجلالة. تنكي جرى صاد الجلالة لفظي جلتك. هذا المجوري هنا نصب على المفعولية أو رفع على الابتداء. وفي رب رجل صالح لقيت نصب على المفعولية لا يكون مبتدأ. مبتدأ. إيه. ينكر. تنكر. وقد يجر اللفظ الرب. يعني رب رجل صالح لقيته. قال بيجي يعني لقيت رب رجل. قال بيجي مثلا رب خود ما بعد تقديرات قال بيجي منصوبة وهي اشتغالها. يعني لقيت رجل صالح لقيت رجلا صالحا لقيته. قال بيجي مبتدأ وجملة لقيته خبرية. فهمت كيف؟ وما لا يجوز إلا لفظ الجلالة يقول صاد لفظ الجلالة يعني لفظ الله. يا رب. وقد يجوز لفظ الرب. الله يجي رب مضاف إلى الكعبة مضاف إلى الكعبة جراويتك. مثل دبي بيجي. وقد يجوز لفظ الرحمن. كان بيجي جرى لفظ الرحمن إيش بيجوز فيه. يعني الله رب ورحمن. وهو التوجه. قال الله تعالى مثل تالله لأكيدن أصنامكم. يعني أقسم بالله. تعرف أقسم بقدره. لأكيدن جملة جواب قسمي. تالله لقد آثرك الله فتاج قسمي جرى الله يكيد عين سوري. وهو كثير بر أفتي جرى الله يتكي. وقالوا تربي الكعبة. الرب مضاف إلى الكعبة جانا جرى ويشتكي. يعني بربي كعبيكم. لفعلنا كذا جواب. وهو قليل أفندك. وقالوا ترى الرحمن لفعلنا كذا. جانا رزق الرحمن يشكريه. هو أقل قد هانك. وما يجر كل ظاهر إجرى تمام ظاهرتكن. وهو الباقي أمشي إيه جرى تمام ظاهرتكن. بس. بس. وآخر دعوانا الحمد لله رب العالمين.